وردو أيكونن كاب سماي سمايا سوردك نعيك تجفن نعي مسكن فقفا كديلك نموتي كتموت صوري كنت تروح فقرك تعرفي كتلوتو نموتي كتموت صوري كنت تروح فقرك تعرفي كتلوتو فقري كابز بينو خان العلي فقري مسخا يلا سمسن آخر اوكي نايلو معلتي بايبل ستارينا لوقاس 11 كاب 1 10 3 خونيو يسوع كريستوس غويتايو بستخال نمطن نخلو ختنكفو خفتني እግዚአብሔር ድማ ጸጋ خبزحالي كونه ድማ اب حنت سفرا خصلي صنيحو مسودأ حد كاب دق مزامرتو غويتاي كمتي يوحنس ندق مزامرتو زمحاروم مصلاي محارنا بلو امين ኢየሱስ ክርስቶስ غويتاي ደስ አይበልን مصلاي محارنا ካል ነገር አይሐተተን مصلاي محارنا አብዛ ሓደ ዝተፈጸመ ነገር ወይ አብ ሓንት ስፍራ ሆለው ዝኾነ ነገር እዩ ሉቃስ ጽሕፈና ዘሎ ከምዝ ነዝቃል ነንብቦ ዘለና እቲ ቃል ክጅምር ኮሎ እንታይ ኢሉ ዝጅምር ኮነ ድማ ኢሉ ዝጅምር እዚ እቲ ዝኾነ ነገር እንታይ እዩ ኢየሱስ ክጽሊ ጸኒሑ ምስ ወደአ ነቲ ኢየሱስ ዝገብሮ ዝነበረ ኩሉ ብደቂቁ ዝከታተል ዝነበረን ኢየሱስ ጎይታይ ከምቲ ዮሐንስ ንደቀ መዛሙርቱ ዝመሃሮም مصلاي محارنا خبلو خولينا نري قال املاك كم زنغرنا كاب دقه مزامورت يسوس غلياتهم دقه مزامورت نا يوحنس مطمق كم زنبرو ينغرنا انتوي مني طقسا بيلونيرو ابي بقدام اي يوحنس حدا كاب 36 كساب 40 اندحركينا بيبنا انتاي بلسي نيسوس كحلف كولو رايومو يوحنس مالت يوحنس مطمق نيسوس كحلف كله رايمو انه غنشل املاح بلا اتوم كل تدق مزامرتخا از خبل كله سميعهم نيسوس صعبو يسوس كا غلص يلو كصعبو كله ريو انتي تدليلهم بلوم نساتهم دما ربي ترغموها ممهر ابي سفير كالوخا بلو نسوخا نعر ايو بلو مصيوم ابي كم سفر راي شعم علتون مسوعلو استات 10 ساعات ابلاخ انبرت كابتوم يوحنس سميعهم نيسوس صعبو خلتس اتحاده اندرياس حوسم اون بيتروس يبل حجي حاده اندرياس ابالنا يوحنس كم زنبريو زخفل زي زنغرنا سزي زوم مس يوحنس مطمق زنبرو دق مزامورت كابتوم كالوت نلعلي بزع صلوت افلطولوم كنبل نخلينا مالتي معناتهم بزخونه حدا كابتوم بزحات نيسوس صلوت كمهروم كولينا ابز نري زلنا كمتي يوحنس ندق مزامورتو صلوت زمحاروم يلو حجي انتايو يوحنس صلوت كم زمحاروم سميعلو مالتي حجي نزي كابي سميعو اندحرينا بحصيرو وي كاب اندرياس سميعو ولو وي كاب تحده ابال ناي يوحنس نبره دق مزمور مالتي كلهم صعبتو امصاي بينهم زعيلو بينهم زنقاسا اصلو ناب سراح زوافرلو غيزي سلازمص نزي نجر بقعات زي بقعات كخونو بزعبا كل حقتات بزعبا كل نجر نسعبتو ممهار نايت ممهر وي نايتي راباي سراحيو سلازي خايوم حاتيتومو كلهم راباي ويدما ممهران نتوم زصعبوهم بزعبا كل نجر يمهروهم يم سلازي خايو كاب زخونه نجر نلعلي نيسوس صلوت مهارنا خبلو خولو نري مالتي امنا يسوس هيوت غوليحو زرئي ناي صلوت هيوت سلازنبره نعناون زلينا خال ايكونن زلينا لك همناي ممهرنا صلوتي إلهم صلوت كمهروم كله إنا أبز خفل نري زلنا
ጸሎት እንታይ ዝገብር ቅዱሳኔ ብዛዕባ ጸሎት እንታይ ማለት ገለ ኦሬዲ ብዙሓት ስለስተዛረብኩም አቡ ክዛረብ አይደሊኔ ግን ጠቅምታቱ ክዛረብ ክፍትኔ ማለት ጸሎት እንታይ ዝገብር አብ ዘመን ህይወትካ አቦ ከም እተወከል ይዝገብረካ አሜን ጸሎት እንታይ ይዝገብረና ተወክልትና ሙሉ በሙሉ አብ እግዚአብሔር ክንገብር ይዝገብረና ነዚ ድማ ካብ ናይ ኢየሱስ ህይወት አብ ናይ ኢየሱስ ህይወት ይሪእዎ ስለዝነበሩ ንህይወቶም እንታይ ከም ተድልዮም ፈሊጦም ጸሎት መሃረና ክብልዎ ከለው ኢና ንርኢ ክሳ አብዛ ምዕራፍ ንበጽሕ ኢየሱስ ንበይኑ ጥራይ ዝጽሊ ነይሩ ኢየሱስን ንዑናይ ንጸሊ ወይ ድማ ጸሊ ክብሎም ከሎ አይንርኢኒና ዋላኳ ክጽልዩ አይንገሮ መንበር በህይወቱ ግና ብዙሕ ነገር ካብ ህይወቱ ግና ብዙሕ ነገር ተማሂሮም እዮም ናይዚ ውጽኢት እምበአር ንሕናውን ከም መምህርና ክንጽሊ አሎና ኢሎም ጸሎት ክምህሮም ንኢየሱስ ሓቲቶሞ ኢየሱስ ደቀ መዛሙርቱ ብድቅሶም ለይቲ ተንስኡ ናይ ምጽላይ ልምድ ነይርዎ ከምታ አንቶ ኢየሩሳሌም ትብሎ ዝነበረት ማለት ቅድም ዝኾነ ነገር ምግባሩ በመጀመርታ ዝገብሮ ነገር እንተሎ እንታይ እንድሕሪልና ጸሎት አሜን ጸጸሊ ይመጽእ በጸሎት ናይታ መዓልቲ ፍቃድ ካብ አቦ ተቀቢሉ ይመጽእ ነታ ፍቃድ አቦ ድማ ካይተሸገረ ይፍጽሞ ነይሩ ወላካ ኣብ መንገዱ ብዙሕ እንቅፋታት ይገጥሞ እንተነበሩ ንሁሉ ግን ጠጥሒሱ ይሓልፍ ነይሩ ምክንያቱም ስራሕ ዳቢሎስ ብለይቲ አፍሪሱ እዩ ስለዝጅምር ማለት እዩ ጎይታ ኢየሱስ ታይ ዝገብር ኩሉ ስራሕ አጋንንቲ ምኽርጣውን ቆልቲ ብለይቲ ተንስኡ አፈራሪሱ እዩ ብስማ አሚሉ ስርሑ ዝጅምር ኮሙ ስለዝኾነ ድማ ኣብ እዩ እንድሕሪና very successful very always ነይሩ እግዚአብሔር ይመስገን ደቀ መዛሙርቱ ናይ ጸሎት ሚስጥር 10 ምዕራፍ ምስ ሓለፈ ይተገሊጹሎም ዋላኳ ጎይታ ስልጣን ኃይሊ ሂቡ ብዙሕ ስራሕ በአቶም እንተገበረ ሚስጥር ናይ ጸሎት ግና ክሳብ ኣብዛ ምዕራፍ ዝበጽሖ ይተገልጾሎም ጸኒሑ ስለዚህ ጸሎት ክምህሮም ንኢየሱስ ሓተም ሰምዑ ቅዱሳኔ ቀድሚ ምዕራፍ 11 ምብጻሕናሲ ኣብ ምዕራፍ 9 ነቶም 12 ሰዲዱ ብዙሕ ኃይልን ፈውስን ተአምራትን ከም ዝገበሩ ሪኢና ኢና ኣብ ምዕራፍ 10 ነቶም 70 ወይ ድማ 72 ሊኢኹን ብዙሕ ነገር ከም ዘስለጡ ሪኢና ኢና ንሱ ግን ናይ ጸሎት ውጽኢት አይኮነን ናይ ኢየሱስ ጸሎት ውጽኢት እዩ አሜን ኢየሱስ ክርስቶስ ኃይል ስለዘሃቦም ስልጣን ስለዘሃቦም እዩ እዚ ነገር እዚ ኮይኑ እግዚአብሔር ሽሙ ይባረክ ኣብዚ ግን ምስ በጽሑ ግን ኢየሱስ ታይለሞ ጸሎት መሃረና ካባኻ ክንመሃሮ ንደሊ ሓደ ነገር እዚዩ ናትካ ሚስጥር ኣብ ጸሎት ከም ዝኾነ በሪህልና ኣሎ ስለዚህ ንሕና እዚ ሚስጥር እዚ ክኽወለና እዚ ሚስጥር እዚ ክሕባአና አይንደሊን ስለዚህ ጸሎት መሃረና እንታይ ኢልና ክንጽሊ ከም ዘለና ከመይልና ክንጽሊ ከም ዘለና መሃረና ክብሎ ሆሎ ንሪ አሜን ዋላኳ ሓደ ሰብ ይሕተት እምበር ናይ ኩላቶም ሕቶ ኢለ ዝኣምን አይመስለኩምን ዋላኳ ሓደ ደፊሩ ከም ናይ ጴጥሮስ ሓታቲ እንዲ ሁሉ ግዜ ጴጥሮስ ሓደ ሰብ ኣብዚኣ ሓቲቱ ደፊሩ ይሕተት እምበር እዚ ሕቶዚ ናይ ኩላቶም ሕቶ ኢለ ዝኣምን ኣብዚ ደቀ መዛሙርቱ ካብ ኢየሱስ ምንም ነገር አይለመኑን ወይ እቲ ዝሓትት ዋል ሓደ አይለመንን እቲ ሚስጥር ኣብ ጸሎት ምህላው ስለዝተረድኦ ብቐጥታ ጸሎት ባመሃረና የሚለው ስለዚህ ጸሎት ባመሃረና ክብሎ ሆለው እንታይም ዝብሉ ዘለው ንሕናውን ክንጽሊ ንደሊና ድሕር ደጊም በይነኻ ዘይኮነስ ንሕናውን ምሳኻ ከማኻ ክንጽሊ ንደሊና ማለቶም ጸሎት መሃረና እንድሕር ኢሎምሲ ንፍልጠቶም ወይ ድማ በቃ ንኽፈልጡ ከመይ ከም ዝጽሊ ንኽፈልጡ ይኮነን ክጽልዩ ክጥቀሙሉ ኢሎም እዮም ደቀ መዛሙርቱ ብዙሕ ነገር ካብ ኢየሱስ ከሓቱና ኸአሉ ካብ ኢየሱስ ዝሓተትዎ ነገር ሓደ ነገር እዩ ንሱ ኻንታይ ጸሎት እታ ጸሎት መሃረና ትብል ቃል ኣዝያ ተገርም ቃል ያ ቅዱሳን ኣነ ብጣዕሚ ተገሪመላ ከመይ ጌርካ ተአምራት ከም ትገብር መሃረና ከመይ ጌርካ ድንቅ ዝኾነ ተአምራት ከም ትገብር መሃረና አይበልዎን እዚ ሰብ እዚ ሓደ ነገር ሓቲቱ ጸሎት መሃረና እዚ እንታይ ዘሪኤና እዚ ሰብ እዚ ሓደ ዝተረድኦ ነገር ከም ዘሎይ
اتخلو يسوع زقبرو وصيت ناي ጸሎት مخانو زسبزي أصبقو تردئو والله سلازي هايو زلينا من ما يكونن زلينا مسابو بصلوت مرخابيو زلينا صلوت يلو እግዚአብሔር ይመስገን كمي غيركا خم تصلي يسوس مهارنا لك خم تنسخا تصليو غيرنا خم تصلي متان لك خمزاناتكا غيركا صلوت مهارنا خبلو خلوينا ابزي نري زلنا يسوس صلوت مهارنا مسبولو بقطتا كمي كتصليو خم زلووم نام مهاري اتيو قبرنا غويتا هون لو من احناون كابزي خفلي كم دق مزامورتو تماهيرنا آمين لوط نمص ابتا زلنا يا ختما دما من نقنا نمص سبات كنكونالنا آمين ناي صلوت سبات كنكون كم زلنا يزو خفل زمهرنا يسوع غويتا انتايلو مراغ 10 هذا كاب قطر خلتن 4 نسوخا بلوم كتصلي خلخم اب سمايات اتنبر ابونا سمكاي قدس منغستا تمصا فقادكا خمت اب سماي كمودما مدري يخون نايلت انغيرانا اب صصبه حبنا نحنا نزبدلنا كلهم يقرا نبلينا مو حاتياتنا يقربلنا كاب كفو ادحننا نمبر افتنا ايتتونا بلو إلو هجي يسوس إيو بلو إلو እግዚአብሔር ይመስገን ከምዚልኩም ጸልዩ ኢሎም ኢየሱስ ክጽልዩ ሆለኹም ከምዚ በሉ ከመይ ክጽልዩ ከምዘለዎም ሓደ በሓደ ኸሪኦም ኮሎ ኢና ንሪ መብዛሕቴና ነዛ ኣብ ሰማይ ትነብር ኣቦና ትብል ጸሎት ካብ ንእስነትና ጀሚርና በቃልና ንወጻይና በቃልና ስለዝወጻና ያግና ትርጉማ ተረዲኢና ንጽልያሎና ማለት ግን አይኮነን ንዘመናት ደጋጊምና yoyና ንዘመናት ጸሊና yoyና ንዘመናት እድሜና ሙሉ ጸሊና yoyና ሚስጥር ናይዛ ጸሎት ግን ተረዲኢና አይነበረን ንጽልይ ዘልኔርና ማለት ሎሙን ጎይታ ነዚ ሚስጥር እዚ كقلتنا وعلو حجون نزم يسترزيو كقلتنا آمين قويتا سؤولي كونن نتناي سماي نجر أقدمو كم تقال أملاخ زنجرنا بمجمرتاك كقدم زلوا ناي سماي نجريو آمين قويتا سؤولي كونن أب سمايات نبرو أبونا يلو جميرو سلامنتا إنا إلت مقبنا حابنا بمبال زي جمير زي أي جمرن سلازي مخنيات هاللو قويتا نتقدم زلوا زقدمه مصحف قدسنا ماتيوس 6:33 كم زنغرنا انت يبلنا قدم منغستون صدق منغست املاخن صدقو اندليو از كل دما كوسخلكم يبلنا امين كقدم نتقدم زلوا تقدم كلخايو اتخسب زلوا زسعب مچم ماكينا ريموركيو اندازور كاسي نت تسحابي اب قدميتا يتغبرونيها تسحابي كل غزي تسحابي سلازي سينتا يزبلوم زلو بحصيرو نت قدم زلو خقدمو نت زقدم اندحر اقدمكا اتزسعب كسعب مخانيو از خفلزي بسفيحو زمحرنا امين يسوس ندق مزامرتو عب صلوت يمهيرو يسوس كمزيلكم تصليو إلو بزرزر زبالوم نجر اندحر استبهلنالن شعات عبيت نطبطات زحازاين تنسلست قداموت ناي سماي حساب زحازاين تنسلست دما بزعبا ناي مدر حساب زلووني زين شعات نطبطات عينوتن اندحر إلنا تقداميت نطبي اب سمايات تنبر ابونا تبلع تخاليت دما سمكا يقدس تبلع سالسيت دما منغستها تمصا تبلع رابعيت دما فادكا همت اب سماي كومو دما مدري يخون تبلع حمشيت دما نائلت انغيرانا اب صصبه حبنا تبلع شادشيت دما نحنا نزبدلنا كلهم يقرن بلينا مو يقربلنا تبلع شابعيت دما كاب كفو عدحنا نمبر افتنا ايتاتونا تبلع امين نزن شعات أقدست نتبتات كم تقويتا زردانا ببحادة خنريين كنفتنينا كابتن يسوس زرزرن شعات نتبتات كم تز كبلوز أنا حكو تنك قدامو سلسته حسابات ناب أبو زقنا أخونا خلوا تنسترف 4 نتبتات دما نابانا زقنا عوي زملكتاين كابزن نمهارو نجر انتايو اندحر إلنا كنتسلي خولنا
ندليت እግዚአብሔር ወይነ ሐሳብ እግዚአብሔር ካብትናትና ድሌት ክነቀድሞ ከም ዘለና ይዝኽፍሊ ዝምህረና ዝሰምዕ እዝኒ ዘላቶ መንፈስ ንነፍስ ወከፍና ዝብሎ ይስማዕ አሜን እቲ ኽቅድም ዘለዎ እንድሕር ዘይቀድሙ እቲ ኽስዕብ ዘለዎ ኣይስዕብኒ ፊኒሽ እዚ ጎይታ ዝምህረና ብዚ ዘሎ ካብዚ እንማሃሮ ነገር እንታይ እንድሕር ኢልና ክንጽሊ ኮለና ንድሌት እግዚአብሔር ወይነ ሐሳብ እግዚአብሔር ካብትናትና ድሌት ክነቀድሞ ከም ዘሎና ንፍቃድ እግዚአብሔርን ንድሌት እግዚአብሔርን ካብ ናይ ገዛእ ርእስና ፍቃድን ድሌትን ክነቀድሞም ከም ዘለናዩ እዚ ክፍሊ ብሰፊሕ ዝነግረና ዘሎ ብከምዚ አገባብ ክንጽሊ ኮለና እግዚአብሔር ኣብ ህይወትና ቀዳማይ ስፍራ ከም ዝሓዘ ኢና በግልጽ ነርኢ ዘሎና በሐጽሩ ኣብ ህይወትና ተቀዳማይ ዕላማ ክብር እግዚአብሔር ከም ዝኾነ ነርኢ አሎና ማለት እዩ ኢየሱስ ክጽልይ ኸለኹም ኢሉ በቀዳማይ ደረጃ ዘአመጦ ነቲ ኣብ ሰማይ ትነብር አቦና ዝብል ቃል ኣብ ሰማይ ትነብር አቦና ክንብል ኮለና እንታይና ንብል ዘሎና ኣብ ሰማያት ትነብር አቦና በሉ ኸብለና ኸሎ እንታይ ማለት እዩ ነዚ ሕቶታት ምሕታት ጽቦይ መልስ ክንረክብ ማለት እዩ ኣብ ሰማያት ትነብር አቦና በሉ ኸብለና ኸሎስ እንታይ ማለት እዩ ኣብ ሰማያት ትነብር አቦና ዝብል ቃል እንታይ ዘሪኤና ቅዱሳነይ ንልኡላውነቱ ዝገልጽ እዩ አሜን ኣብ ሰማያት ትነብር አቦና ክንብል ኮለና ልኡላውነቱ ኢና ንዛረብ ዘለና ልዕልና እግዚአብሔር ዝገልጽ ወይ ዘርኢ እዩ እዚ ሰማይ ዙፋን እግዚአብሔር ናይ ክብሩ ምሳሌ ናይ ስልጣኑ ምሳሌ ስለዚህ ኣብ ሰማያት ትነብር አቦና ኢልና ክንጽሊ ኾልና ንልዕልና እግዚአብሔር ንስልጣን እግዚአብሔር ንዕቤት እግዚአብሔር ንኽብሩ ኢና ንእውጅ ዘሎና ሰኢልና ቃል ጥራይ አይኮንና ነውጽለና ዝኽርዳአና ኣለዎ ኣብ ሰማያት ትነብር አቦና ክንብል ኮለናሲ ሰማይ ዙፋኑ ምዃኑ ተረዲእና ሰማይ ናይ ክብሩ ምሳሌ ምዃኑ ፈሊጥና ሰማይ ናይ ስልጣኑ ምሳሌ ምዃኑ ፈሊጥና ክንጽሊ ያለና ማለት ስለዚህ ኣብ ሰማያት ትነብር አቦና ኢልና ክንጽሊ ኮልና ንልዕልና እግዚአብሔር ንስልጣን እግዚአብሔር ንዕቤት እግዚአብሔር ንኽብሩ ኢና ንእውጅ ዘለና ኣብ ሰማያት ትነብር አቦና ኢልና ክንጽሊ ኮልና ኣብቲ ዝለዓለ ስፍራ ዘለኻ ዝተፈራሕካ ተኸቢርካ ትነብር በዓል ስልጣን ንኹሉ ትመልኽ ንኹሉ ትቆጻጸር ኣብ ልዕሊ ኩሉ ልዕል ዝበልካ መዘና ዘይብልካ ንኹሉ ትመልኽ ንኹሉ ትገዝእ ስልጡን ግኑን አቢ ሞዳድርትኻ ዘይብልካ ማለት እዩ አሜን አሜን ኣብቲ ምልአት ናትካ ዘሎ ስፍራ እትነብር ኣብቲ ሽግር ስቃይ ብኽያት መሕርቃማስናን ሕማም በዓቢ ድማ ዲያብሎስ ዘይብሉ ስፍራ እትነብር ኢልናይና ንእውጅ ዘሎና ክብሩ ንጎይታ ይኹን ስለዚህ እታ ኣብ ሰማያት ትነብር አቦና ትብል ቃል ዋላ እኳ ሓንቲ ቃል እንተመሰለት ትርጉማ ግን ኣዝዩ ዓብዩ እታ አቦና ትብል ቃል በይናስ አቦና ትብል ቃልውን በይና አብ ትርጉም አለዋ አብ ሰማያት እትነብር አቦና በሉ ይሉና አሜን አቦና በሉ ይሉና አብ ሰማያት ትነብር ዝብል ቃል ከምዚ ክንሪዮ ጽናሕና ትርጉሙ አዝዩ አብዩ እዚ አብ አምላኽ ንዓይን ንኣኻትኩምን አቦና እዩ አሜን እዚ ክንብሎ ጽናሕና ስልጡን ጉኑን በቃ ኣብ ልዕሊ ሁሉ ዝመልኽ ኣብ ልዕሊ ሁሉ ዝገዝእ ገናና ኣብ ዘይቅረብ ብርሃን ዝነብር ألف ألاف ملائكتي قدوس قدوس إلهم زسجدلو أب قدمي أزنقت قطو بقى زوم كيروب زغاردو بقى نغصو خيريو نغصوم يزخولو ازي أبوناي ازي أبا أملاخسي نعين أحدكمن أبوناي أبوي إلكم تصوعوني إلوناي زابيري مسكن أبوي إلنا خنصوعوسي نزم السل زحابنا أملاخي خبرنو قويتا يخون ስለዚህ አቦና አብ ሰማያት ትነብር አቦና በሉ ኸብለና ሆሎሲ አቢ መሰል ዝተዋሃበና ሰባቲና አሜን እዚ አቦና ቅዱሳን እግዚአብሔር ንዓይና አሓትኩምን አቦና ተባሂሉ ክጽዋ አይሐፈረን ስለዚህ
نحناون أبوينا خنصوعو بأبونته خنكوري يقبأناي نازم السل زي رخوو بزوحات اللو يسوس كتصليو خلهم كم زيلكم تصليو أب سمايات تنبر أبونا إلكم تصلي لنا يسوس يو بعلو أبو إلكم تصلي إلو إذن تأيزاري إنا اكزابير أبونا مساين مساحاتكم كهلو زدليو ركب كم أبون ودن كم زخوني يزخف لزمهرنا آمين كم نروحو أملاك غيركم كتريو ايدلين اكزابير نكزابير كم غوانا كتريو ايدلين اكزابير نكزابير أبوي إلكم كتصوعو يزدلي أبوي إلى كتصوعو يزدلي أب بزحنا مصحف قدسنا خفلنا ناي سماي أبوهم زبل قالالو نستراي زيكونس ولود كخونو مسل حابومون زبل قالو نحنا ولودينا آمين أب يوحنس حدا كاب 10 كزارب كله نتوم تقبلوا زبله كلهم بسمون زعمنو جنا ولود أملاك خونو مسل حابهم نساتهم كاب أملاك مبر كاب دم وي كفار سجا وي كفار سبعي زي تولدو يمين نحنا فوليات حزبينا اكزابير نخلو أملاخيو أبوغن نتوم تقبلوا بسمون زعمنو تراي آمين اكزابير نوحداتي أبو نخلهم جن أملاخي ስለዚህ አነ ንስኻትኩም ፉሊ ዝኾነ ፕሪቪሌጅ ዘለና አማቴዎስ 6:32 እንታይ ይብልስ እምበአር ከንታይ ንበለ እንታይ ንሰቲ እንታይ ንኽደን ኢልኩም ኣይትጨነቁ ነዚ ሁሉስ አሕዛብ ይደልይዎ እሞ ንስኻትኩም እዚ ሁሉ ከም ዘድልየኩም ናይ ሰማይ አቦኹም ይፈልጥ እዩ አሜን ናይ ሰማይ አቦኹም እታ አቦኹም ትብል ቃል አስምሩሉ እግዚአብሔር አቦኹ ኾነና ይዝደሊ አቦ ኢልና ክንጽውዖ ይዝደለና ንሱውን ንዓና ከም ውሉድ ጌርዩ ውሉደይ ኢሉ ይጽውዓና ስለዚህ ንሱ ውሉደይ ኢሉና ጽውዓና ንሕና ድማ አቦ ኢልና ክንጽውዖ ይግባእ እግዚአብሔር ይመስገን مسؤول كلنا زدليو ركب كمي عينة ركب اندحريلكم ني أبون ني ودن آمين ولا أبزنا يلو معلتنا صنع خفلي تحتي لنا خنري أخولنا انتهي زبلنا كباهاتكم انتواي أبوي ودن غيران تلمنو امن زبو ويس أسان تلمنو أبكند أساس تمن زبو ويس انقع وحن تلمنو انقرب يدو يهبو امبارسي نسخاتكم وكا خفوات كنسخهم ندقهم صبق حياب مهاب كفلتكم اتي اب سماي زلو ابوهم امين اتي اب سماي زلو ابوهم املاكم ايبلني ابوهم ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እቲ ኣብ ሰማይ ዘሎ አቦኹም ግዳ ንዝልምን ወኽንደ ኣብዚሑ መንፈስ ቅዱስ ዘይህቦም ንእግዚአብሔር አቦ ይበልዎ ቅዱሳን እዚ ኣብ አምላኽ ዓቢ ዝብል ቃል ክገልጾ ዘይክእል ስልጡን ጉኑን ዝኾነ አምላኽና ምሳና ክሕልዎ ዝደልዮ ርክብ ናይ አቦን ወድን እዩ በዚ መንፈስ ነቦኹን ቀርቦኹም ዘሎና እዩ ኣብዚ ክፍል እዚ ንመሃሮ ማለት እዩ ኢየሱስ ባዕልዩ ክጽልዩ ኸለኹም ከምዚልኩም ጸልዩልና ስለዚ በታ አባ አቦይልና ክንጽልየሉ ዝተዋሃበና ናይ ውልድነት መንፈስ ጌርና አቦ እንዳበልና ክንጽሊ ፍቃዱ እግዚአብሔር ይመስገን ኣብ ገላትያ 4:6 እንታይ ዝብለና ውሉድ ስለዝኾንኩም ከኣ አምላኽ ነቲ አቦ ኢሉ ዝጽውዕ መንፈስ ወዱ ናብ ልብና ለኣኾ ይብለና አሜን ولا برومي شمونتا كاو 14:16 بتمساسالي حساب نسخاتكم سي نتبؤو غيرنا أبو إلنا نتصوعلو منفس ولدنت إخم تقبلكم منبر منفس بارنت كم بحدش نفرحات هاي تقبلكم من سلازي توم بمنفس أملاخ زمر روحو زبلو نساتهم ولود أملاخهم ولود أملاخ مخانا هات منفس بعليو مس منفس ناخويني زمسكريب لنا سلازي نحنا ولودنا اجزابير كان عنانتايو أبوناي آمين لومي እግዚአብሔር ምሳይን ምሳኻትኩምን ክህልዎ ደሊ ዘሎ ርክብ ከመይ ዓይነት ርክብ እንደህሪልኩምኒ ንያቦ ናይወድን ክንድኡ ክንቀርቦ ይዝደሊ ክንድኡ ክንጸጋግዖ ይዝደሊ ስለዚህ ከምቲ ኢየሱስ ዘመላኸተና ጌርና ክንጽሊ ኣዝዩ ኣገዳሲ እዩ ኢየሱስ ኣብዚነቶም ጸሎት መሃረና ንዝብልዎ ከመይ ክጽልዩ ክምህሮም ኮሎ ልክ ሓምትንሱ ዝጽልዮ ኣጸላልያ ይዝምህሮም ዘሎ ኢየሱስ بعلو أبونا بلي زصلي
زربو كله مس أبوس تتحازي سلازي بزي مغنيات أيكونن يسوس كمزيلكم تقليو إلونا قبلهم يجميرنا قدساني أتسألاليانا نستخاخلو زي أبيهر أبونا كم زخونا فلتنا كم أبون أربو كم تأبون ودن كهلو وزلوهم ركب مسك زي أبيهر كم أونا ما عبل يسوس كريستوس قويتاي نسخة بلهم كتقلي خلهم أب سمايات اتنبر أبونا سمكا يكأدس من قستخاتم تأفعاد كهم تأب سماي كمدم ما مدري يخون بلو إلو آمين يسوس أب سمايات تنبر أبونا مسبلة بخال أي درجة انتاي بلو إلونا سمكا يكأدس آمين سمكا يكأدس بلو قبلنا خلون انتاي مالتي سمك زياب هير قدساني أنا نسخاتكم من يقدس إلنا يو يقدسني سمك زياب هير قدوسيو استقدسي سلامنتاي داي نتيك استقدس سمو يقدس بليلنا سمك زياب هير مغلص مننتي سمو نماننتو زغلصي سمكا يقدس كنبل كولنا سمكا اب هيوتي يكبر إنا نبل زلونا آمين سمكا اب نابراي سمكا أب دقاي سمكا أب حداري سمكا أب سرحي سمكا أب مدري سمكا أب زرعي يكبر مالتي آمين سمكا يقدس مالت الزي مالتي سمك زيابير قدوسي نتقدس زخونا سم كنركسو خمزيبلنا كنقدسو خمزلونا يزخف لزنقرنا سمكا يقدس مالت اتقدس زخونا سمكا باعي ايركس باعي ايتصرف باعي ايحسر مالتي كندي يالو سم غويتا زحسر سم غويتا زصرف بسم غويتا زنقد بسم غويتا بزح ነገር ዝገብር እግዚአብሔር ካብዚ ይድሕነና አሜን سمكا يقدس كنبل كولنا بسمو استتصوعنا سلازخونا سمو عبلعلينا سلازتتصوع نسو بونا نحنا دقو سلازخونا ابونا ها سلازخونا باعي از قدوس از خبور زخونا سمكا اي يحسر مالتيو قال سمكا يقدس مالت اتفولي زخونا سمكا قدوس زخونا سمكا ابانا كوم او يخون مالتيو امين دو يسوع كريستوس غويتاي نسوخ أبلهم كتسلي خلهم أب سمايات تنبر أبونا سمكاي قدس إلو دهار قط إلو انتايلو منجست خاتم فقاد كهمتي أب سماي كومدما أمدري يخون آمين بسالسة درجة يسوس انتاي بلو لنا منجست خاتم بلو لنا منجست خاتم إلنا خنسلي خلنا انتاي مالتناي ويدما انتاينا نبل زلونا يسوس منجست خاتم إلكم تقلي خبلنا خلو حدا خنفلطو زلنا نجر انتايو إذا منجست زيا جنا كم زي تقلت ويدما كم زي مسأتي بهالاي درجة يسوس منجست خاتم إلكم تقلي خبلنا خلو كنفلطون كدرد عنا نزلو نجر انتايو يسوس مغلاط نايزا منجست زيا كساع كندينا عنا أقداس مخانو سلازفلتيو كم زينا خنصلي زنجرنا زلو أبزي كل إحنا كنرد أزلنا نجار انتايو أتي كمزيلكم تقلي زبلنا زلوا يسوس مخانو خنفلطو لنا بزعبا زمنجست زفلت زمنجستي كمي كم تمثل زفلت يسوسيو منجست خاتم تقلكم تقلي زبلنا زلوا يسوس بزي مغنيات أيكونن منجست خاتم تقلكم تقلي زبل زلوا يسوس بزعبا تاخد مت زلوا منجستي أتأبي أصل زفلت نسون كابوز مت أصل زخوني سلازي إذا منجست زيا إذا منجست تمتعلنا بنافقات كنت اللي ندحر كويننا تبغيركم سمعوني بزعبا منجست كمي كم زخونت كمي كم تمثل قرب أفلت أخلونا لو آمين منجست خاتم تسألنا كنت اللي كندرخ ندحر كويننا نزا منجست خد قلت حرر نبر ندحر كوين ناسي بزعبا زا منجست زي آخن فولت أزقب أنا نجر ألو زا منجست كمي تمثل كنفلت ألو ناهم إلنا خنصلي انت زي خوينو جنا ጸሎትና ሁሉ በዘይ ምርድ አخوني ንሱ ጥራይ ዘይ ኮነ ጸሎትና አሰልቻውን ዘይ ውጽኢታውን ይዝኸውን በዘይ ርዲት ንጽሎዮ ጸሎት ኩሉ ጊዜ አሰልቻውን ውጽ ዘይብሉን ይዝኸውን ሎም እግዚአብሔር በቃ በምርዳ ነገራት ክንገብር በምርዳ ክንጽሊ በምስተውዓል ክንዛረብ በምስተውዓል ሁሉ ነገር ክንገብር ዝደሌና ዘሎ ኢየሱስ ጎይታይ
بزعبا ذا تمصايلنا نصليو زلنا منغسي صبو افلطو وي مردا اندحر አሎና ግን ክንጽሊ ኾለና ደስ እናበለና ኢና ንጽሊ ንሱ ጥራይ ዘይኮነስ ነዛ መንግስት እዚኣ እናናፈቅና ኢና ንጽሊ እዛ ትምጻ እንዳበልና ክንጽሊ ዝተነገርና መንግስቲ ከመይ አይነት መንግስቲያ እዛ መንግስት እዚኣ ከመይ አይነት መንግስቲያ ቅዱሳኔ ሰዓሪት መንግስቲያ አሜን እዛ ንሕና ንጽበያ ዘለና መንግስቲ እዛ መንግስቲያ ትምጻ ንብላ ዘለና መንግስቲ ሰዓሪት መንግስቲያ አሜን እዛ መንግስት እዚኣ ኣብ ልዕሊ ሁሉ ትስልጥን ያ ኣብ ልዕሊ ሁሉ ትገዝእ መንግስት ያ እዛ መንግስት እዚኣ ዘለዓለማዊት ያ ኣብዛ መንግስት እዚኣ ብኽያት የለን ሞት የለን ሓዘን የለን ጫውጫው የለን ጻዕሪ የለን በዓቢ ድማ ጸላኢ ነፍስና ዝኾነ ዳቢሎስ የለን እዛ መንግስት እዚኣ ትመጽዩ ጎይታ መንግስትኻ ትምጻእ ኢልኩም ጸልዩ زبلنا آمين انتايلو أبرائي إسران هالنا 4 سي أملاك نبزلو نبعات كابي عنتم كدرزيو تيك أداماي حليفو يموت دحر داقي موتاي كخوننيو دحر داقي مون حازن وايت أوش أو ويت عاري أي كوني كبل كله سماع خويلو قويتا انتايلو كوم تقليلنا منغستخاتم تقايلكم تقليلنا از انتاي مالتيو اتانات كا منغستي مالتي صبو غيركم سمعوا እንደለሁም ቅዱሳኔ መንግስትኻ ክንብል ኮለና እታ ነዓኻ ናትካ ዝኾነት መንግስቲ ማለቲ ንስኻ ዝንጉሳ ማለቲ ንስኻ ትስልጥነላ ንስኻ ትገዛአላ ንስኻ ትመልከላ ማለቲ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዛን ነብረላ ዓለም በትእኩ ያትግዛእ ዘላ ኢየሱስ ኣብ ዮሐንስ 10:31 እንታይሉስ ንዲያብሎስ ገዛኢ ዛ ዓለም ይልወሎ ፍርድ ዛ ዓለም እዚኣ ሕጅ በጽሐ ገዛእ ዛ ዓለም እዚኣ ሕጂ ንወጻኢ ክድርበይ ኢሉ ስራሕ ዲያብሎስ ይኹን ናቱ መግዛዕቲ ደው ዝብል ዛ መንግስቲ ክትግለጽ ኮላ ጥራይ ስለዚኻ ኢየሱስ ክትጽልዩ ኾለኹም መንግስትኻ ትምጻእ ኢልኩም ጸልዩልና አሜን ዛ መንግስት እዚኣ ንኹለን ዝነበራ መንግስትታት ጨፍሊቃ نبينا تجزء منجستيا آمين زا منجستي أنت نقولن زنبرا منجستات أفليقا نبينا تجزء منجستيا زا منجستي كم تابتن بيد دانيال أبرائي تجلس أزلا منجستيا آمين يسوع مبارر زا منجستي أختمتيو منجست خاتم تعلكم تعليو زبلنا آمين زا منجستي أتمتع آمين ممتع قادي ترفع أنت خونا كسعت متسجن كسع تجلسجن كنصلي አሎና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኦሬዲ ታ መንግስቲ በአና ጀሚራላ ኦሬዲ ዛ መንግስት እዚኣ ተስፋሕፊሓ ዘላ አሜን ዛ መንግስት እዚኣ ግዛአታ ተስፋሕፊሓ ዘላ ኢየሱስ ክርስቶስ ናብዛ ምድር ምስመጸ ዛ መንግስት እዚኣ ሂዙ ይመጽዩ ሙሉ በሙሉ ትግለጽ ግን ዳሐር ኢየሱስ ክርስቶስ በኽብር ክመጽ ኾለ ክብርን ጎይታ ይኹን አሜን نسخة بلوم كتصليو خلوهم أب سمايات تنبرابونا سمكاي قدس منغستها تمصا مسبله فادكا كمتي أب سماي كمودما أم مدري يخون إلو آمين يسوس برابع أي درجة كنبلو زلونا زأمت أنتاي اندهر إلنا فادكا كمتي أب سماي كمودما أم مدري يخون زبلي فادكا كمتي أب سماي كمودما مدري يخون إلنا هنصلي خلنا انتاينا نبل زلونا إذا مالت انتاي مالتي إتعنا زدليو وي زبلو زي كونس إتنسخات دليو وي نسخات بلو أبهيوتي يخون مالتناي سلازي نزيت أولوت كنصليو خلنا مالتنا خخونا اللو آمين إذي كمتي يسوس أبتا نيمود داتا ساعات زتسأليات أولوت مالتي ولا كوا تاكستي هزلو تصوى عزيا خبيداتون تنبرت نوابخ تصلي خلوغن فقاد كامبر انتايلو فقادي ايخون يلو فقاد كا خمتا بسماي كنبل كلنا بعر تنسو اب هيوتنا زمدبو يخون لنا انا مستنيا بو حساب نسماما امين فقاد كا كمتي اب سماي كمودما مدري يخون كنبل كلنا نسخا بهيوتي زمدب كايو يخون نسخا زبل كايو يخون نسخا زمركر كايو يخون مس حسابك نسماما علونا إنا نبرزلنا
فقادك خمت أب سماي كنبل كلنا مستنات كسمياوي حساب مستتبلو مستزوسن كايو يسمى مع اللهو إنا نبل زلنا فقادك خمت أب سماي إلنا ناي سماي تقيسنا إنا كمودما أمدري يخون نبل زلنا سلازي أبزنتا إنا نقبر زلنا فقادنا نفقاد أبو نجز نمارخ علونا مالتي آمين فقادك يخون كنبل كولنا أباين أبتناتي زخون نجر دز بلكا جبرينا نبلو زلنا أب سماي كله كم تأبو زبلو خوينو يزلا كل مستني أبو فقاد تسماميعو بني أبو فقاد دس اندابلوم كبرنا هابو ينبرو له تومس ني أبو فقاد زي تساني دما كاب جزءاتو تدربيو مالو سلازي فقاد كهم تاب سماي كمو دما مدري يكون كنبل كولنا بمريحتنتكا نسما معنا مس حساباتكا نسما معنا بكل مستن السخا تبلو نتغبرو نسما معنا نبل زلنا سلازي كابزا ساعات جميرنا تردينا بمردا نزت صلوت كنصليو እግዚአብሔር ይደግፈና አሜን أب قدر سلسن أربعة نائلة جيرانا أب تصبح حبنا يبلنا يسوس بحموشاي درجة انتايلكم تقليلنا نائلة انجيرانا أب تصبح حبنا إلكم تقليلنا أبزي يسوس بزعبا كلتا نجريز الزعرب زولو بزعبا منفسه ومقبن بزعبا نسقانا زدليو مقبي كابت منش يخلو زخون اكزابير كهبنا خنلم من كم زولو نايو زخفل زنقرنا زولو كابزين تاينا نمهار كابزين تاينا نمهار اندحر لكم ناي معلتاوي مقنون كنوسد اندحر كوينا ناي قدن نابتو وهابخن متص قالونا قصت وهابخن رئي كم زولونا امين امين سميعهم نلهم دو كابز خفل زين تاينا نمهار مسيلكم نايلة انجيرانا بتصبح حابنا خنبل كولنا ناي معلتاوي مقنون كنوسد اندحر كوينا انجيرا معلتاو خنقبل ندلي اندحر كوينا معلتاو غص እግዚአብሔር كنري كم زلونا غص እግዚአብሔር አይራሃን ማለት ማና ይተቀበለኒ ها ማለትي እግዚአብሔር ንእስራኤላውያን ካብ ግብጽ ምሰውጾም ሓደ ትእዛዝ ከምዚሉ ንሙሴ ሃቦ አብዘጻ ዘሎ ሐሳብ ማለት شعو እግዚአብሔር ንሙሴ በሎ እነሆ አነ ካብ ሰማይ እንጌራ ከዝንመልኩሜ እቶም ህዝቢ بحجي زخدون تخونو ويس انت زي خوينو من تخفتنومسي الناوصو نن معالتو زدلي يعريو يلو نتا تا نن معالتو تبلقال نسمرلا غويتا ام معالتاوي نابرانا كنا امنو متاني غويتا يسوس نايلت انغيرانا ابصصبا حبنا بلو يلو غويتا ام معالتاوي نغراتنا كنا امنو سلازدليو نايلت انغيرانا ابصصبا حبنا daily give us our daily bread ابصصبا حبنا يلونا ازنتا يزري مسيلكم كسعكندي نغويتا نامنو بزي خاطر زراي ناي معالتاوي غويانا كسعكندي اب اغزابير متممان كم زولنا زريو بزح كايكدنا هيوتنا اندحر ملسينا رينايو ناي معالتاوي غويانا صعرنا لعلن تحتن مبالنا اندحر رينايو اسو بعلو ينغرنا يكسعكندي اب اغزابير متممان كم زولنا كسعكندي اب اغزابير كم نوكل ينغرنا اسرائيلاويان صباح ما انت زي زنبيلهم كابت زعكبو نصباح مساترفو اتزترفو مانا كم زحسخن كم زچنون قال املاح ينغرنا እዚ ዝኾነሉ ምክንያት ስለምንታይ እንደሕር ኢልና እዞም ሰባት በትእዛዝ እግዚአብሔር ዘይመመልላሶምን ዘረባ ሙሴ ዘይምስመዖምን እዩ እግዚአብሔር አብጸጽ ጽባህ ከዝንብ ቃልአቲ ነን መዓልቱ ዘልዮም ይውሰዱ ይልላ ነን መዓልቱ እንደሕር ኢሉ ንሎሚ ዘልየካ ጥራይኻ ትወስድ ጽባህካ ተመሊስካ ትወስድ ፍሬሽ ማለት ግን مسسعو ولا كواس سسعهم تصنحوا اتي مغبغن اكسباير كون كولونري مالتي
ታይብለና ብዝጻት 16 ይስራ ሙሴ ድማ ሓደ እኳ ካብኡ ገለ ክሳዕ ንጽባሒቱ ኣይትርፍ በሎ ሙሴ ግና ኣይሰምዕዎን ገለ ሰባት ካብኡ ክሳዕ ንጽባሒቱ አትረፉ ንሱ ከዓ ሓሰኸ በድበደ ድማ ሙሴ በዓቶም ተናደደ ይብለና እስራኤላውያን 40 ዓመት በዚ ትእዛዝ እግዚአብሔር ከም ዝተጓዓዙ መጽሐፍ ቅዱስ ይነግረና ኣብ ዘጻት 11:35 ክነንብብ ኮለና ከም ዝብል ቃል ኣሎ ደቂ እስራኤል ናብ ዓደ ሃገረሰብ ክሳዕ ዘኣቱ 40 ዓመት ማና በልዑ ናብ ወሰን ሃገር ከነዓን ክሳዕ ዝበጽሑ ማና በልዑ ይብለና 40 ዓመት ግን እግዚአብሔር ኣብ ጸጽባህ ዝህቦም ማና እናአረዩ ኣብ ዘጻት 16:21 እንታይ ይብለና ነፍስ ወከፍ ንጎ ካብኡ መጠን ብልዑ ዝኣክል ይእክብ ነበረ ፀሓይ ምስሞቀት ግና መኸኸብለና እንታይም ዝገብሩ ነይሮም ንግሆ ዘድልዮም ይወስዱ ነይሮም ኣብዚውን ጎይታ እንታይ ዝብል ጎይታ ናይ ዕለት እንጌራና ኣብ ጸጽባሃበና በሉ ክብለና ሆሎ ሱል ይኮነን በሐቂ ንሱ ክህብ ዝካአሉ አምላኽ ስለዝኾነ ዝህብ አምላኽ ስለዝኾነ እዩ ዘለዎ ጥራይ ክህብ ዝኽእል ኣይኮነን ዲ ቅዱሳኔ ጎይታ ከዓ ናይ ዕለት እንጌራና ኣብ ጸጽባሃበና በሉ ክብል ኮሎ ዝወሃብ ስለዘለዎ እዩ ስለዚህ ኣብ ክንድ ናብ ካል ንኸይድ ንኻል ንልምን ነቲ ምንጭ ናይ ኩሉ ዝኾነ ጎይታ ንለምን ነው ጎይታ ኣብ ሉቃስ 4:4 ዲያብሎስ ነቲ እምኒ ናብ እንጌራ ቀይሮ ምስ በሎ ኢየሱስ እንታይ ኢሉ መልሱሉ ኢየሱስ ከዓ ሰብ ብኩሉ ቃል አምላኽ እንበር በእንጌራ ጥራይ ነብርን ጽሑፍ ኢሉ መለሰሉ ይብለና ካብ ጎይታ እንጌራ ጥራይ ዘይኮነስ መንፈሳዊ መግቡን እዩ ነዝውን ማዓልታዊ ክንልምን ከም ዘሎና ዝነግረና አሜን ናብ ጎይታ ናይ ንማዓልታዊ ዝኾነና ንበልኦ ንፊዚካል ንስጋና ዝኸውን ጥራይ ዘይኮነስ ክንልምን ዘሎና መንፈሳዊ ምግብ ምክንያቱም ሰብ ብኩሉ ቃል አምላኽ እንበር ኢሉ ስለዚህ ቃል አምላኽ ብፍላይ መንፈሳዊ ሰብ ቃል አምላኽ ክምገብ ኣለዎ በእንጌራ ጥራይ ክነብር ኣይክእልኒ ፈተናታት ናይ ጸላኢ ከተሓልፎም ትኽእል ቃል አምላኽ ትበልዕ ኮይንካ ኢኻ በቃል አምላኽ እንድሕር ደልልካ ጥራይኻ ከም ናይ ኢየሱስ ክርስቶስ ካብቲ ሰገባኻ ስሕባ ቢልካ ሴፍካ ክትወቆ ትኽእል ንጸላኢ ማለት እዩ ድሕር ሴፍ ዘይብልካ ኩናት ዘይብልካ ግን አቡ ትማረኽ ማለት እዩ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ናይ ዕለት እንጌራና ምክንያቱም ጽባህ እንታይ ሒዛ ከም ትግለጽ ኣይንፈልጥን ኢና ሎሚ ባይብል ስታዲ ንሳተፋለና ድሕር ቁሩብ ደቃይቅ በየናይ ስትራቴጂ ከም ዝመጽእቲ እኩይ ስለ ዘይንፈልጥ እንድሕር ግን ንጽሊ ይኾንና ጎይታ ዝዛረብ አምላኽ ስለ ዝኾነ ክንጥንቃቅ እንድሕራለና ይጠንቅቀና ስለዚህ ገጽ መዓልታው ገጹ ክንርኢ ከም ዘለና መጽሐፍ ቅዱስ ዝነግረና ቁጥር 4 ንሕና ንዝበደልና ኩሎም ይቅረ ንብሊና ሞ ኃጢአትና ይቅረበለና ካብ ክፉ አድሕነና እንበር አፈተና አይተትወና በሉ ይሉ ኢየሱስ በሻድሸይቲ ደረጃ እንታይ በሉ ይሉና ንሕና ንዝበደልና ኩሎም ይቅረ ንብሊና ሞ ንኃጢአትና ይቅረበለና በሉ ይሉና ስለምንታይ ጎይታ ከምዚ ኢልኩም ጸልዩልና ቃል አምላኽ አማቴስ 5:7 ከም ዝብል ቃል ኣሎ መሐርቲ ምህረት ክረኽቡ የምሞ ብፁዓንም ዝብል ቃል ኣሎ ንሱ ጥራይ ዘይኮነስ ጎይታ ደቁ ልክ ናቱ ባህሪ ክለብሱ ስለዘለዎም እዩ ነዚ ነገር እዚ በሉ ኢሉ ኣብ አፍ ቶም ዝሓርዮም ሰባት ነዚ ቃል እዚ ኣእምጡ ማለት እዩ ሎሙን አባይን አባኻትኩምን ጎይታ ነዚ ቃል እዚ የቀምጦሎ ማለት እዩ እግዚአብሔር ምሳና ይቅረይሉ ስለዝተዓረቀና በደልና ስለዝሓደገልና እዩ ንሕና ኩላሕና ደቁ ኮይና ስለዚህ ንሕናውን ነቲ ንሕና ዝተቀበልናዮ ምህረት ካብ እግዚአብሔር ዝራእናዮ ምህረት ካብ ካልኦት ከምኡ ክንገብር ኢሉ ነዚ ጸሎት ክንጽሊ ነጊሩና ኣብዚ ኩላሕና ነታ ንዝበደሉና ኩሎም ትብል ቃል ነስምረላ ሓደ ኣገዳሲ ነጥብ ክዛረብ ስለዝደለኹ ምክንያቱም መብዛሕቴና ኣብ ዝሩሙና ኣለኹም ሕጂ ምናልባት ኣይትሰዓኑን ኢኹም መብዛሕቴና ንገሌና ምህረት ንገብር ንገሌኦም ድማ ነሕዘሎም ንገሌኦም ምህረት ንገብር ንገሌኦም ድማ ነሕዘሎም ጎይታ ግን ንኹሎም ይቅረ ንብሊና ሞ ይዝብል ትቃል ይቅሬታ ንኹሉ ዝዓበየ በደል ይበድልካ ዝነዓሰ በደል ይበድልካ ዓቢ ይኹን ንእሽተ ይኹን ንኹሉ ኢኻ ይቅረ ክትብል
ጎይታ ጠሊቡ ዘሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚህ ንሁሉና ይቅረኽ ንብል ዘሎና ከምኡ ምስ ንገብር ጥራዩ ንሕና ኸኣ ሙሉ ምህረት ካብ እግዚአብሔር ንቕበል ሙሉ ምህረት ዝቕበል መን እንደሕሪልኩምኒ ሙሉ ምህረት ዝገበረ ከምኡ ኢልኩም ጻሓፉ ሙሉ ምህረት ዝረክብ መን እንደሕሪልኩም እቲ ሙሉ ምህረት ዝገበረ ናይ ምህረት ትርጉም ክሳዕ ዘይተረዳኣና ምህረት ክንገብር ኣይንኽእልኒና ሰሚዕኹም ኣለኹም ቅዱሳኔ ናይ ምህረት ትርጉም ዝተረድኦ ጥራዩ ምህረት ክገብር ዘይጽግሞ ምህረት እንታይ ማለት ምዃኑ ዝፈለጠ ዝተገብረሉ ምህረት ዝፈልጥ ጥራዩ ምህረት ዝገብር ሙሉ ምህረት ዝገበረ ጥራዩ ሙሉ ምህረት ዝረክብ ናይ ምህረት ትርጉም ክሳዕ ዘይተረዳኣና ግን ቅዱሳን ምህረት ክንገብር ኣይንኽእልኒና ምህረት ማለት ቅዱሳኔ ተባረኹ ጎይታ ይባረኩም ምህረት ማለት ንሓደ ሰብ ዘይግብኦ ነገር ምግባር ማለት እዩ በሓጺሩ ገሌናኮ ምህረት ዘይንገብር ስለምንታይ እንደሕሪልና በቃ ሰብ ኣይግብኦኒ ምህረት ናተይ ኣይግብኦኒ በዲሉ እንዲ ዓሚጹ እንዲ ከምዚ ገይሩ እንዲ ኣይግብኦኒ ምህረት በሓጺሩ ትርጉሙ እንታይ ማለት እዩ ንሓደ ሰብ ዘይግብኦ ነገር ምግባር ማለት እዩ አሜን ስለዚህ ተገቦ ይኮን ካድ ምህረት ትገብረሉ ምህረት ትትርጉሙ ክርዳአና አለው ምህረት ማለት ንሓደ ሰብ ዘይግብኦ ነገር ምግባር ማለት እዩ ከምዚ አንንስኻትኩምን ዘይግባአና ውሉድ ገይሩና ጎይታ ይቅረይሉ ብደም ወዱ ሓጺቡ ብወዱ ተዓሪቆና በዓሉ ኮይ በዓሉ መስዋዕት አዳልዩ በዓሉ ተሰቂሉ በዓሉ መቃብሩ አትዩ በዓሉ ሞይቱ ተንሲኡ كل سرح وديس تعاريقنا አይገርመኩም ምህረት ማለት እዚ ምህረት ማለት ጎይታይ ስለዚህ ተዝተገብረልና ነገር እንድሕር አብ ቀድሜና ከመስታወት ጌርና ንሪኦ እንድሕር ኮይና ምህረት ክንገብር ቀሊልና አይና አሃትኩም ምህረት በዚ ሰዓት እዚ ዝኸብደኩም ሰባት እንድሕር ኣለኹም ኮይንኩም ምህረት ማለት ንሓደ ሰብ ዘይግብኦ ነገር ምግባር ከምቲ ንስኻ ዘይግባኣካ ክነስኻ ኣስባሓይጣትካ ሞት ክነሱ ኣስባሓይጣትኪ ሞት ክነሱ ኣስባሓይጣተይ ሞት ክነሱ ጎይታ ግን ምህረት ዝገበረለይ ብህይወት ንበር ዝበለኒ ዘለዓለማዊ ዝገበረኒ ምህረት እዚ መጽሓፍ ቅዱስ ታይ ዝብለና ምህረትሲ ኣብ ልዕሊ ፍርዲ ትምካሂል ስለዚህ ምህረት كمزنا تقال ننببو زلونا اتقال نزبدلونا إلي زجمر لو معلتي زفتحو سبات هالو آمين لو مي زلقاقو سبات هالو بزقال زي كمزنا تقال ننببو زلنا اتقال نزبدلونا إلي زجمر تبدل كايها يقرأ تبل زلوكا اتبدالي محرتناتنا زقبو خويني كونن محرت نقبرلو عندي مخنيات حاده نعنا نحنا زي تقبأنا محرز تقبلنا سبا سلزخوناي زي قبأنا محرز سلز تقبلناينا محرت نقبر كالا اي دما تأزاز قويتا سلزخونينا محرت نقبر بسالساي درجة دما تبقيركم سمعوني سلمتاي محرت تقبرو بسالساي درجة دما محرز زي مقبار نناي محرت افدق سلزعات ولنا نتقمنا خنبل إنا محرت نقبر ولا معصوكم ولا فريجكم سكنزي تقص تقعوا تقصي كاب أنا يسوس إلكم تقعوا مغنياتهم انتاي زبل انتاي ليلوخو نايسالساي درجة نتبي محرت زي مقبار نناي محرت أفدق سلزعات ولنا نتقمنا خنبل إنا محرت نقبر حكدو حاسوت قدساني أنا نتقمي كبل نعاي كحشني خبلي محرز زقبر لكم نعاي كحشني نعاي كطعمني أنا بتعناخ نبرس لزدلي عبل علي سماي كعصو سلزيدلي سماي حاتين خقبرو سلزيدلي برختي كعصو سلزيدلي نتقمي كبل محرز قبر سلازي محارو توم قيم حزكم زلهم قيمكم حدقوا برختكم تعاصي زلو طعناكم فوسكم تتحيزو زلو بز مغنياتيو
حتوتاتكم زي تملس زلو بز مغنياتي برينسيبل ናይ እግዚአብሔር ዘይነ ክትል እንደሕር ኮይና መምርሒ ዘይ ናይ እግዚአብሔር ዘይነ ክትል እንደሕር ኮይና ካብ እግዚአብሔር ገለ ነገር አይትጸበዩ ስለምንታይ ጎይታይ ትብሉኒ ዝብሎ ግና አይትገብሩን ኢሉ እዚ ኢየሱስ ይዝብሎ ዘሎ ኢየሱስ ክርስቶስ ይዝዛረቦ ዘሎ ጎይታይ ምባል ጥቅሚ የብሉን ጎይትነቱሲ በተግባር ንግለጾ አሜን ዶ ዝብለና በመግባርሲ ጎይትነት ናይ ኢየሱስ ክርስቶስ አብ ህይወትና ንተርኮ ሓደ ነገር ወሲኻ خنግረኩም ካብዚ ክፍሊ እንታይና ንመሃር ንዝበደሉና ብጀካ ንበደሎም ይቅረ ምባል ካለ ምንም አማራጺ ከም ዘይሎይና ካብዚ ንመሃር ሓፍተይ ሓወይ ምንም አማራጺ የብልክን አማራጺ የብልካን ብጀካ ነቶም ዝበደሉኻ ብጀካ ነቶም ዘዓመጹኻ ምሕረት ምግባር ምንም ካለ አማራጺ የብልካን ካለ ኦልተርኔቲቭ የለን ብጀካ ምሕረት ምግባር ብጀካ ይቅረ ምባል ከምቲ እግዚአብሔር መሐር ዝኾነ ንሕናኻ ከምኡን ከውን ከም ዘሎናዩ እዚ ክፍል እዚ ዝምህረና ከምቲ ምሕረት እግዚአብሔር ዘለዓለማዊ ዝኾነት ንሕናውን ክሳዕ ትንፋስና ኸባና ትወጽ ብምሕረት ክንመላለስ ከም ዘሎናዩ እዚ ክፍል እዚ ዝምህረና ኣብ ብዙሓት ኣሕዋት ርኤለኹ ኣብ ብዙሓት ሓንተ ሓፍት ነራ ምሳያ ቤተክርስቲያን ተግልገልሲ በቃ ብጣዕሚያ ከምዚ ክትሕዝ ማዓትያ ምሕረት ምግባር ኣዝዩ ዝኸብዳ እግዚአብሔር አማሲዩ ሓጊዙ ዋንበር ኣዝዩ በቃ አንተና አኸ ሕሸኪዩ ተበልኳ ኖ አት ከምዚያ ተቆንክ ስባታ ዓሲር ክትነብር ዘለዓለምኪ ንዓኸ ሕሸኪ ግን ሪሊዝ ሂም ፍትሕዮ ይቅረበልዮ እግዚአብሔር ይፍታሐኩም ከቢድኩም ዘሎ እግዚአብሔር ጸጋ ይልቀቃልኩም ነዚ ነገር ዘኽትገብሩ ክትፍትሑ ናይ እግዚአብሔር እንተ ጣልቃ ካአቷሎ እግዚአብሔር ይርዳአኩም ፈውሲ የድልዮ እዚ ነገር እዚ ጴጥሮስ ሓደ መዓልትን ኢየሱስ ሓደ ሕቶ ሓቲትዎ እንታይ ኢሉ ሓቲትዎ ሽዑ ጴጥሮስ ቅርብ ኢሉ ጎይታይ ሓወይ እንተበደለንስ ክንደይ ሰዓ ከሓድገሉ ክሳዕ ሸውዓተ ዶ በሎ ኢየሱስ በሎ ክሳዕ ሰብዓ ሰዓ ሸውዓተ እምበር ክሳዕ ሸውዓተ ሰዓ አይብለካን ኢልዎ ናይዚ ክፍል እዚ ዋና መልእኽቲ እዚዩ እግዚአብሔር በደልና ከም ዘይተጸባጸበና ምሕረቱ ከም ዘእዘዘና ነፍስ ወከፍና በምህረት ተመላለሱ በደል ሰባት አይተቆጸሩ በደል ሰባት አይተጸባጸቡ ይዝብለና ዘሎ ሎሚ መልእኽቲ እግዚአብሔር ዛረበኩም ዘሎ بشابعي درجة استقامت نتبينتايا كابكفو أدحنا نمبر أفتنا أيتأتونا تبل تسألوتيا كابكفو أدحنا زبل قال كنا نبب كلنا حاجة كنردو زلنا نتبلو نسوخا انتايو كفو خمزلو خنفلت علونا كابكفو أدحنا إلكم تقلي قبلنا خلو قويتا كنفلتو زلنا كفو كم زلو خنفلت علنا أبزا عالم زيا أبزا نبر الله زلنا عالم كفاءات كم زلو كفو بعلو تخفو دما أبزا بلانيت كم زنبر كنفلت علنا ويتا يسوس كاب كفو عدحنا نمبر نافتنا يتتونا بولو خبلنا خلو خفو خم زلو يو بقلت إزنقرنا زلو إزي خفاءات دمايو نافتنا زأتونا سلازي خاي ويتا متان كاين فتن كنت اللي كم زلونا نجيرونا زلو هيوتنا معاسيا تفتن دحر إلنا زي تتصبينا نجر أب هيوتنا خفتسم كله يكون عندي كفو نجر ناب هيوتنا خمتس خلوي سلازي خاي ويتا كابتي نريون زي نريون نيت على إفلات أتحت زحلونا زدحنا زناقفنا نسوس لزخونة كاب كفو عدحنا نمبر كاف نافتنا أيتأتونا لكم تقليوا لنا ريهم حدا مستر زي تحفقوا مسيات الليل كرت نجر أبزي زاربالو أتي كاب كفو زدحنا كفتنا زحلونا نسي بعلوك زي أبي هير كم زخونة زنقرنا زرلو
አሜን ባዕሉ ንሱ ከም ዝኾነ ዝነግረና ዘሎ ስለዚህ ሲ ክንጽሊ እዚ ኣዝዩ አገዳሲ ካብ ዘኽፍል እዚ እንታይና ሪና ዘለና ካብ ክፉ ዘድሕነና ካብ ፈተናውን ዝሕልወና ባዕሉ እግዚአብሔር ከም ዝኾነ እዩ ዝኽፍል ዝነግረና ስለዚህ ታይ እንገብራለና ክንጽሊ አሎና አሜን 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 አለኹም ዶ እተን ኩለን ክንሪኤን ዝጸናሕና ነጥብታት እንድሕር አስተብሂልናለን ኩለን እግዚአብሔር ክንመስል ዝረድኡና ነጥብታት እዮም አሜን አሜን እንድሕር ተመሊስኩም ሞራአይዎ ዘን ሹዓተ ነጥብ ኢለ ዝጠቀስኩወንሲ ኩላተን እንድሕር ብደቂቁ ሪናየንሲ እንታይ ዝገብራ እንታይ ዓይነት ቃላት እንድሕር ኢልኩም ንእግዚአብሔር ክንመስል ዝረድኡና ነጥብታት የን ኢየሱስ ኮይታይ ንሱ ጥራይ ዘይኮነሲ ናይ ህይወት መምርሒ ክኾናና ኢሉ ጎይታ ሂቡና እግዚአብሔር ነፍስ ወከፍና ነዘ ነጥብታት ክነሰላስለን በዝ መምርሒ መሰረት ድማ ክንመላለስ ጎይታ ይደግፈና አሜን ክብርን ጎይታ ይኹን ካብ ሓሙሽተ ክሳብ ሸሞንተ ከምዚ ይብል በሎም ድማ መኒ ካባሃትኩም አርክ ዘለዎ ፈረቃለይቲ ናብኡ ኸይዱ አርከይ ፈታዊ ካብ መንገዲ መጽኢንስ ዝቅርበሉ ሲኢነሞ ሰለስተን ጌራ ለቃሐንን ተበሎ እቲ ኸአ ካብ ውሽጥ መሊሱ አይተድክመኒ ሕጅ ማዓጾ ተሸጊሩ ደቀይ 50 ኣብ አራት እዮም ዘለው ተንሲኤ ክበካ ይኮነለይን ይብሎ አርኩ ስለ ዝኾነ ክህቦኳ እንተ ዘይተንሰአ ምእንቲ ድቃስ ከይከልኦ ኢሉ ይትንስእ ሞዝደለ ይህቦ ብለኩም ኣለኹ ኢሉ ካብዚ ጎይታ ሓደ ነገር ክምረና ደሊ ዘሎ ኢየሱስ ኣብዚ እንታይ ክምረና ደልዩ ብዛዕባ አጥቢካ ምጽላይ ወይ ከይቀበጽካ ምጽላይ ዝብል ሐሳብ አሜን ሎማዓልቲ ዝመንፈስ ዝይርከበና አሜን ክርስቲያናት ቀልጢፍና ኢና ተስፋ ንቆርጽ ቃል ጥራይናት ክርስቲያን ተስፋ ይቆርጥም ገለ ዝብል ቃል ጥቅስን ጠቅስም በር ከም ክርስቲያን ቀልጢፉ ዝሕልል ከም ክርስቲያን ቀልጢፉ ተስፋ ዝቆርጽ ኣብዚ ሰዓት እዚ አይራኹን በብዙሕ ነገር ቁሩብ ፈተና ክመጽ ኾሎ ቁሩብ ነገር ክኸውን ኾሎ በቃ ኣብዛዓቱ ይጨንቆ በቃ ክርስቲያን ማለት ግን ኮሙ ይኮነን ኮሙ ከሆነ አይተጸዋዕና ስለዚህ ሲ ኣብዚ እንታይ ዝምረና ዘሎ ከይቀበጽካ ምጽላይ ዝብል ሐሳብ ነዚህ ሐሳብ ዝናንተ ወጽኢና ብጣዕሚ ኣዝዩ አገዳሲ አሜን ኢየሱስ ነዚህ ካብ ሓሙሽተ ክሳብ ዘሎ ሐሳብ ብሕቶ መልክዩ ኣሚጥዎ ክጅምር ኮሎ እንታይ ዝብለና በሎም ድማ መኒ ካባሃትኩም ኢልዩ ነታ ከም ኣብነት ነታ ብላዕሊ ክብሎ ጸንሐ መራጎዲ ዝኸውን ሐሳብ ክዛረብ ጀሚሩ ጎይታ ኣብዚ ከምቲ ኣብ ላዕሊ ክብሎ ጸናሕኩ ብዛዕባ ከይቀበጽካ ምጽላይ ክምህሮም ስለዝደለየዩ ነዚ ኣብነት ተጠቂሙ መልስ ዘይብሉ ጸሎት ኣዝዩ ኣሰልቻዊ ሓቀይዶ ቅዱሳኔ መልስ ዘይብሉ ጸሎትሲ ኣዝዩ ኣሰልቻዊ መብዛሕቴና ኣብ ምጽላይ ንሕለል ስለምንታይ እንድሕር ኢልና ቀልጢፍና ተስፋ ስለንቆርጽ ክሳዕ ንቕበል ወይ ዝደለናዮ ንቕበል ስለዘይንጽልይ ኣብዚ ኢየሱስ ከም ኣብነት ተጠቀመሉ ሐሳብ ተሪኢና እቲ ዝልምን ንመን ይዝልምን ዘሎ ንዓርኩ ይዝልምን ኣይኮነን ዲ እቲ እንጌራ ክልምን ዝኸደሲ ንመን ይዛሓት ዘሎ ንመን ይክልምኖ ኸይዱ ወይ ድማ ናብ መን እዩ ክልምን ከይዱ እንድሕር ኢልና ናብ ዓርኩ እዩ ንዓርኩ እዩ ዓርክ ማለት ድማ ኣጸቢቑ ንዝፈልጦ ሰብ እዩ እዚ ሰብ እዚ ዝሓት ዘሎ ንዝፈልጦ ሰብ ይዝሓት ዘሎ ንመቕርቡ ይዝሓት ዘሎ ንሱ ጥራይ ዘይኮነስ ነፃ ኮይኑ ኣብ ዘይከውን ሰዓት ከይዱ ነቲ ዝደልዮ ነገር ከም ዝህቦ ብምትእባን ኣለቃሓን ዝብሎ ዘሎ ካብዚ ንመሃሮ ነገር እንታይ እዩ ክልምን ደው ክንብል ኮለና ክንቅበል ኣሚንና ክኸውን ከም ዘለዎ እዩ ዝኽፍል ዝምህረና አሜን ዶ ክልምን ደው ክንብል ኮለና ክንብርከክ ኮለና ክንሓትት ኮለና ክንቅበል ኣሚንና ክኸውን ከም ዘለዎ እዩ ዝኽፍል እዚ ዝምህረና አሜን እዚ መንፈስ እዚ ይርከበና ሎሚ ነቲ ዝልመን ዘሎ እንድሕር ሪኢናዮ ማለት እቲ ኣብ ውሽጢ ገዛ ምስ ደቁ ደቂሱ ዘሎ እቲ ዝልመን ዘሎ ሰብኣይ እንድሕር ሪኢናዮ ዝወሃብ ኣለዎ ሓቀይዶ ቅዱሳኔ ዝወሃብ ኣለዎ
اتزلمن زلو دما نابو خمصو خولو سقلي مصن هذا مستر يزنغركم زلو اتخلمن يلو زمصون نابو خمصو خولو خلمن يلو خيد كولو سقلي كونن نابو خيدو اتزلمنو زلو عركو زوحاب كم زلو فليطي زتردو امين يبل فتاون دحر كوينو دما كبو مخانو فليطو امين يمصي ስለዚህ ንጎይታ ድማ በኸምዝ አይነት መንፈሲና ክንቀርቦ ዘለና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናብ ጎይታ ክትመጽእ ኸለኻሲ ክልተ ሐሳብ ይስካ ኣብ ክልተ ሐሳብ እንደሓንከስካ ይትምጻ ክበን ደኸውን ገብሮ ደኸውን አይገ ከምዚ ብክልተ ሐሳብ ዝሕንከስ ካብ እግዚአብሔር ገለ ዝቕበልካ ይመስሎ ይዝብል ክበኒ ኢልካ ኣቦኻንዲ ክበኒ ኢልካ ትጽሊ السبزي نتزل بزعبا زلمنو زلو سب أصبيقو فلتي صبوق غيركم اذنكم صليكم تسميعكمني فوس تراخبيكم ازي سبزي بزعبا تزلمنو زلو عركو أصبيقو فلتي انت يالو انت يبلون صبوق غير فلتي سلازي فلت اخايو كم زركب امينو بامنت ناقو مصيو فرقليتيو ليتيو ايبلن مصيو اتا عركو سلامنتاي تنسيح بولو انت رئينا عركو سلازخون ايكونن انتاي دا اتا عركو نتزحاتتو خيرخبه نابغزو خمزي ملس لزفلطاي قدسان كتنس كاب عراتو كاب تمامو عراتو كتنس زغبرو از سبزي قباص از سبزي قراط كايتقبله زي كيد سموخانو سلازفلطه تراي انت زي هيبو دقاس ليتي خمز خول او سلازفلطه ما انت خينزن زويلو نتزلمنو زبوزالا سلازي ابت مجمرتا فتنه ايسلطن مالت ايسلطن مالت كمزي خونه خنفلط አሎና አሜን መጽሐፍ ቅዱስና ከይባተኩም ጸልይ ዝብለና እዚ ማለት እንታይ ማለቲ ክሳዕ መልስ ጸሎት ካትረክብ ጸልይ ማለቲ ክሳዕ መልስ ትረክብ ይሃ ትጸልይ ሽዑ ቀጽል ኢየሱስ እንታይሉ አነ ኻን ዝልምን ዘበለ ይقبل زدلي يركب مع صوكح كوح نزبلون يخفتلو ايو امو لمن هو حبكم دلي كترخبو يخم مع صوكح كوح بلو خفتلكم يبلكم الله كباحاتكم سنتوا يا بوي ودون غيران تلمنو امنزبو ويس اسان تلمنو اب كند اساس تمنزبو ويس انقاقحن تلمنو قرب يديبو ام بارسين ساتكم كخفات كنسخم ندقهم صبو هيا مهاب كافلتكم اتي اب سماي زلو ابو قدا نزلمنو خندي ابزيحو منفس قدوس يهبومين كاب قطر 9 زلو حساب كاب قطر 5 زقصلي ابز كل احنا نسمرلو زلنا حدا نطبي نسو يسوس انتايلو انا خا ايلو رغص زخونه رغص يسوس زاربو ነገር رغص زخونه ነገር يزترغاغصاي زخون قالي حقኛ قالي ابز يسوس زارب زلو ابزي كلتا حسابات يزاربالو يسوع كريستوس كلتا نطبطات يزارب زلو تقدمتي زلمن زبله يقبل تبليا እዚ ማለት እንታይ ማለት እዩ እዚ ማለት እንታይ ማለት ዝልምን ዘበለ ይقبل ኢሉ እዚ ማለት እንታይ ማለት እዩ ቅዱሳን ክትቀበል እንተ ደሊኻ ክትገብሮ ዘለካ ነገር ሓደ ነገር ጥራይ ንስኻ እንታይ እዩ ነቲ ትደልዮ ነገር ملمان آمينكا ملمان نتتدليو نگر آمينكا ملمان آمين اتقاشا زمت اسب اي ناب عركو كيدو زغبرو نگر اندحر رئينا بقطتا ناب عركو خيدو نتتدليو نگر حاتيتو دما تقبيلو ابزي يسوس كمهروم زدليو نگر نزيو كتقبل كتلمن علو كايو تميستر كتقبل اي لمنكومن اي تقبلكومن زبل قالام بيكم دو كوم زبل قالالو دو سلازي لمنكوم اي تقبلكومن زبل قالالو زي تقبلكومن بار سلازي لمنكوم نسو طراي زي كونس كتقبل مخانكا امينكا سلازي زي تصليها زي تقبل كاي زبلنا زللو معالتي غويتا اتقال عينت بدما مع صوكو حكو حنزبله يخفتلو زبلي ازون بتمساسالي
كخفتل كان دحر دليخا ناي قدن مع صخوح كتبل كم زلو كاي زخفل زمهرنا إذا خفل زي زلمنا يو خم نقبل إذ نقرنا ولاتي يسوس تتأكمل له عبنت اندحر إنايو نزا حساب زي زرا قدو مالتي نحنا سبات كمان سبات لمينومنا نتزلمنو ناينا نهب يسوس انتايلو كباحاتكم سينتاوا يابويو ودون غيران تلمنو امنزبو ويس اسا تلمنو ابكند اساسي تمنزبو ويس انقاقحون تلمنو انقرب يدو يهبو امبارسي نسخاتكم اكو خفاات كنسخم ندقهم صبق هي مهاب كافلتكم اتي اب سماي زلو ابو غدا نزلمنو خندي ابزيح منفس قدوس زيهبو ميل بحصيرو نزي نا يسوع كريستوس حساب كنتقللو خلنا كما يقمطلكم مسيلكم كتلمنو هلهم كم تقبلوا فليتكم يخون قداميتي قاليت دما معصو كحكوا خنبل كلنا كغفتلنا مخانو اميننا كخون علو لمينا كسع نقبل كنصلي كم زلونا كحكوا حبينا كسع زغفت دما مكحكحنا خنقارص كم زيبلنا يزخف لذيذ نغرنا خبرن غويتا يخون امين يسوع كريستوس تمالن لو من نزل عالم نسو هياويو ويتا نبارخ يباركم صقو يبزحلكم يداكم حفابلو صلينا خنودينا نفسي
مسكراي كفربي عليك وفقر كنقلت عيكلني نتيز مسكراي كفربي فقري كعبز بلو خان العلي فقري نصفا يلا سبسل عفا فقري كعبز بلو خان العلي فقري نصفا يلا سبسل عفا